بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد شہباز، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اومان دا ماحول۔ تے دوستو، تساں آہدے پئے ہوسو کافی عرصے توں تہاݙی ویڈیو نہیں آئی۔ تے مسئلہ اے ہے کہ میݙا موبائل خراب ہے، میں موبائل ہݨ چینج کیتے، میں آکھیا چلو ہݨ دوستاں کوں ولاگ انشاءاللہ روزانہ دا ݙکھیندا رہساں۔ تاں اڄ جمعہ دی ݙیہاڑ ہے، نہا دھو کے فریش تھئے کھڑے ہیں۔ تہاکوں پہلے ݙکھاواں چا بلڈنگ جیڑھی اساں بݨائی ہیسے۔ اے بلڈنگ بݨائی ہیسے۔ تاں ہݨ ریڈی تھئے کھڑے ہیں۔ اڄ تھوڑا گھمݨ پھرݨ دا ارادہ ہے، اگر ڳیوسے تاں تہاکوں او وی ماحول ݙکھیسوں۔ جی دوستو، تاں اساں ہݨ ویندے پئے ہیں ہک پاسے، او ول تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ تاں اڄ ارادہ ہئی ساݙا ٹرݨ پھرݨ دا، او ارادہ کینسل تھی ڳئے۔ ہݨ ویندے پئے ہیں اساں، تھوڑا کم ہے، او ول تہاکوں ݙکھیندے ہیں۔ تاں جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او سبسکرائب کر گھنے۔ تاں اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں، مزیدار تے دلچسپ۔ انشاءاللہ اڄ تہاکوں ماحول ݙکھیندے پئے ہیں۔ بسم اللہ سائیں۔ اے پارٹی سائیں ساݙی تیار ہے، ویندی پئی ہے۔ یار تاں ایں بندے کوں تساں ڄاݨدے ہوسو۔ استاد جی۔ جی آکھاں۔ Welcome back کرو سائیں۔ ہاں، welcome ہو ڳیا دوستو۔ تساں ݙیہدے پئے ساݙے سوہݨے سوہݨے ویڈیو۔ آکھسو بڑے ݙیہاڑاں دے بعد نظر آندے پئے۔ اساں تھوڑے جیہے تھی ڳئے تھے مصروف۔ تے ہݨ مصروفیات انشاءاللہ مک پئی ہے۔ تے کوشش کریسوں ڈیلی تہاکوں اپݨی شکل ݙکھیسوں۔ تے تساں وی ساݙے کوں سپورٹ کریسو۔ انشاءاللہ۔ جی دوستو، ہݨ پہنچے ہیں نال دوستاں دی سائیڈ تے۔ تاں اندروں جوان سئیں گیم کھیݙدے ٻیٹھن، تاش کھیݙدے ٻیٹھن سئیں۔ ماشاءاللہ سئیں، لڳے پئے وے۔ اوئے یارا، ٻیا کوئی کم ہے تہاکوں؟ پارٹی لڳی پئی سی تاش تے۔ یار کیا بھائی؟ لغاری صاحب، تاش کھیݙدے ٻیٹھے وے۔ شاباش، شاباش، ڈبل ٹیپ کیتی، ڈبل ٹیپ کیتی، ڈبل ٹیپ۔ اے ٻیا لڳا پئے بھائی، ڈبل ٹیپ تے۔ پچھلا کیمرہ کتنا لڳسی یار؟ پچھلا کیمرہ انہاں کائنی لڳدا رہا۔ نہیں، تاں لڳݨا چاہیدا۔ ڈبل ٹیپ تے لڳے پئن، کوئی تاش تے لڳے پئن، کوئی کیت تے لڳے پئن۔ اساں ہݨ ویندے پئے ہاں واپسی اپݨے روم تے۔ اساں اگر تساں تاش کھیݙو، میں اپݨے روم تے ویندا پیاں، کیونکہ میں ونڄ تے روم تے ہک تاں دیواراں کوں پاݨی لاوݨے، پلستر کیتا اساں کل، پلستر کوں پاݨی لاوݨے۔ تاں انشاءاللہ تہاکوں ولا اڳتے دا ماحول ݙکھیندے ہیں۔ تاں ݙیکھو ایݙو جھڑ بݨیا ودے۔ اڄ موسم بارش دا بݨیا ودے، لیکن اتھاں بارش نہیں آندی، کیونکہ اتھاں تہاکوں نظر آندے پئے خشک پہاڑ ہے، خشک ہے ہر چیز، کیونکہ اتھاں بارش ٻہوں گھٹ تھیندی ہے۔ تاں انشاءاللہ دوستو، تہاکوں روزانہ ولاگ ݙکھیندے رہسوں، تاں ساکوں سپورٹ کرو۔ انشاءاللہ تہاکوں یعنی کہ روزانہ کوئی نہ کوئی ماحول ݙکھائی رہسوں۔ تاں اڄ دا سوچیندے پئے ہیں، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ تاں انشاءاللہ کل ملسوں نویں ولاگ دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔